سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري سکر ويجهو روهڙي شهر ۾ ڇتن ڪتن جو آزار تيزي سان وڌڻ لڳو آهي جنهن سبب شهرين ۾ خوف ۽ بيچيني جي لهر پکڙجي وئي آهي شهر جي مختلف علائقن ۾ ڇتن ڪتن جي ڏاڙهڻ جا ڪيترائي واقعا سامهون آيا آهن مليل ڄاڻ موجب روهڙي جي علائقي ستين جي آستاني دريا بندر ۾ 44 ورهين جي علي نواز رڪ کي ڇتي ڪتي ڏاڙهي زخمي ڪري وڌو جڏهن ته يوسي ڪوٽڙي ۾ 5 ورهين جي آيان ڪانڌڙو پڻ ڪتي جي حملي ۾ زخمي ٿيو. ساڳي ريت سک پل واسي 40 ورهين جي محمد نواز ۽ يوسي لائق جسڪاڻي جي رهواسي معصوم نياڻي دياونتي ڌيء وزير مل به ڇتي ڪتي جي ڏاڙهڻ سبب زخمي ٿي پئي آهي. شهرين مطالبو ڪيو آهي ته ميونسپل انتظاميا ۽ لاڳاپيل ادارا فوري طور تي شهر ۾ ڇتن ڪتن جي خاتمي لاء مهم هلائين جيئن وڌيڪ انساني جاني نقصان کان بچي سگهجي. واضح رهي ته شهر ۾ لڳ به اڳ به اهڙا واقعا رپورٽ ٿي چڪا آهن، تنهنڪري انتظاميا کان مستقبل ۾ مستقل ۽ موثر قدمن جي گهر ڪئي پئي وڃي.